رستہ جیہڑا نا بند ہوئی گیا، پتہ ہے اتھوں بن ڈھلی نا ہونا سی، اور اتھوں پار سدھا او جتھا بوٹ چلنی پئی ہے نا، اتھا رستہ ہونا سی۔ اور اے جگہ جیہڑی ہے نا، اتھا نماز پڑھنے سا بنائی سی، جس لے اتھا کنٹینر وغیرہ ٹکے سن، اے ساری جگہ او آلی ہے۔ اور تکو تساں پانی جیہڑا نا، اے بالکل اتھا توڑ تک آئی گیا وے۔ اے تساں ویو تکنے پئے رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ۔ اور جس طرح کہ میں تساں کی ہن بیس وچوں اپڈیٹ کرن لگے ہاں کہ میرپور سائیڈ اپر جیہڑا کٹنگ پروسیس ہے، او کنٹینیو ہے۔ اور ہن تساں کی لئی کے جلساں ٹاپ اپر، اسلام گڑھ آلی سائیڈ اپر جیہڑا کٹنگ پروسیس ہے نا، او عنقریب جیہڑا ختم ہوئی جاسی۔ جتنی تیزی نال پانی پھیلن لگے ہے نا، پھر ادھر جیہڑا نا اچھنا بہت مشکل ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پئے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 26 جون 2025 اور دن ہے جناب جمعرات نا۔ بہت خوبصورت جا دن اور بہت ٹھنڈا دن، کیونکہ لاسٹ دو دن جیہڑا بارشاں شارشاں وی ہونیاں پیاں اور اگے وی انشاءاللہ کچھ دن مزید بارشاں ہن، تے اس وجہ تو موسم جیہڑا نا او الحمدللہ کافی بہتر ہوئی گیا وے۔ تے میں موجود ہاں اس لے تکنے پئے ہوساں منگلا ڈیم نے کنارے پر۔ اور اج میں تساں کی لئی کے آیا واں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ دینے واسطے۔ لیکن پہلے جناب میں کہیا تساں کی اج پانیاں نی صورتحال دساں اور بیس چوں جیہڑا ویو ہے نا او پہلے تساں کی کراساں، پھر جلساں اساں جناب ٹاپ اپر اور انشاءاللہ ٹاپ اپروں جائی کے تساں کی میرپور سائیڈ نا جیہڑا کٹنگ پروسیس ہے نا او دساں۔ تے جلدی نال ماڑا چینل جیہڑا او سی سبسکرائب کری کنو، کیونکہ سبسکرائب نے معاملے چ جیہڑا نا کچھ بندے بہت زیادہ کنجوسی کرنے ن۔ اے تساں نی طرفوں اک حوصلہ افزائی ہونی ہے تاکہ مزید اچھی تو اچھی ویڈیو جیہڑی ہے نا او تساں نال شیئر کیتی جائے۔ تے اسے نال جناب سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے باقی جیہڑی ہے نا گپ شپ تساں نال مزید اگے ہونی رہسی۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تکو ہاں جناب ویو رٹھوعہ ہریام برج نا۔ اے میں کھلتے آں میرپور والی سائیڈ پر اور تکنے پئے ہوساں کہ ٹاپ پر جیہڑا کٹنگ پروسیس ہے نا او کنٹینیو ہے۔ اے تکو۔ اور پانیاں نا لیول جیہڑا نا او تساں کی اندازہ ہونا ہوسی کہ جیہڑے لوہے نے پلر ہن نا او وی تکو تساں کتنے زیادہ ڈبی گئے نے، اور آخری پلر ہے جیہڑا اس کی تکو تساں کتنا اوپر پانی آئی گیا ہوا ہے۔ میں کہیا بھئی اج تساں کی پہلے جیہڑا نا پانیاں نی صورتحال دساں اور بیس چوں جیہڑا نا کم نی صورتحال دسنا واں، اور پھر جناب تساں کی لئی کے جلساں انشاءاللہ ٹاپ اپر اور تساں کی ٹاپ اپروں وی ویو دساں۔ اور دوسری سائیڈ تساں تکنے پئے ہو ویو اسلام گڑھ سائیڈ، اس سائیڈ اپر وی جناب ٹاپ اپر کم ہونا پیا اور بوٹ سروس ہے جیہڑی او وی چلن لگی ہوئی ہے۔ اے سامنے تساں تکنے پئے ہو کہ اس نے وچ تاں بالکل کوئی وقفہ جیہڑا نا او تاں اچھنا ہی کوئی نا۔ ٹھیک ہے۔ اور موسم جیہڑا ہے اج بہت زبردست ہے، ہوا وی چلن لگی ہوئی ہے، کیونکہ گزشتہ دو دن تو جیہڑا نا بارشاں اور اجے وی انشاءاللہ اک دو دن مزید بارشاں دسی ہن۔ اللہ کرے کہ بارش نی وجہ تو جیہڑا موسم ہے نا او بہتر ہوئی جائے، کیونکہ پچھلے دہاڑے جیہڑے نا بہت زیادہ گرمی چ گزارے۔ اے تساں بہت خوبصورت جا ویو تکنے پئے ہو منگلا ڈیم نا۔ پانی جیہڑا وے بالکل ٹاپ اپر آئی گیا وے۔ اس جگہ چوں پانی نی بہت زیادہ گہرائی ہے۔ اے جیہڑا وی ایریا ہے، تساں تکنے پئے ہو نا، اتھا بہت زیادہ گہرا پانی ہے۔ اور اس سائیڈوں جیہڑا نا پانی لگنے نی وجہ تو نا، اے تکنے پئے پہاڑی جیہڑی ہے نا، اے سرکنی شروع ہوئی گئی ہے۔ اے تکو اس جگہ چوں وی بہی گئی ہے اور ادھروں وی تکو۔ کیونکہ ہن تھوڑا اگے جانے نا ڈر ہی لگنا وے، کیونکہ پانی جیہڑا نا زور نال لگنا نا، تے اے مٹی جیہڑی ہے بالکل تساں کی پتہ نا کچی ہونی ہے، تے اس نی وجہ تو جیہڑا نا اے تکو اس جگہ تو وی نالا پیا وے۔ اے تکنے پے او۔ اسے طرح اگر اگے اچھو نا، اے ساری جگہ وی بہی گئی ہے۔ اور اس جگہ اپروں تکو کتنا زیادہ پانی ہے نا، جیڑا نا پریشر ہونا وا، کیونکہ جسلے ہوا چلنی ہے نا، تو اس لے لہراں جیڑیاں نا بہت تیزی نال آنی کے ٹکرانیاں اینڈ پر، اور اس نی وجہ تو جیڑا نا اس طرح زمین جیڑی ہے نا، او کٹن ہونی جانی ہے۔ اے تساں ویو تکیا ہوئے اوور آل اتھوں رٹھوعہ خریام برج نا۔ اور ہن میں تساں کی لے کے جاساں جناب اپنی پرانی جگہ پر، اور اتھوں تساں کی جیڑا نا ویو کرانے آں ٹاپ نا وی، اور باقی وی جناب اتھوں تکنے کہ کیا صورتحال ہے پانی نی۔ جی جناب، تھوڑا جہا میں اگے آیا واں تے اے دروں تے بالکل رستہ جیڑا نا بند ہوئی گیا، پتہ ہے اتھوں بن ڈھلی نا ہونا سی، اور اتھوں پار سدھا او جتھا بوٹ چلنی پئی ہے نا، اتھا رستہ ہونا سی۔ اور اے جگہ جیڑی ہے نا، اتھا نماز پڑھنے سا بنائی سی، جس لے اتھا کنٹینر وغیرہ ٹکے سن، اے ساری جگہ او آلی ہے۔ اور تکو تساں پانی جیڑا نا، اے بالکل اتھا توڑ تک آئی گیا وا ہے۔ اور اے سامنے جیڑی کٹنگ آلی جگہ سی، اتھا تک ہن پانی جائی رہیا وا ہے، جتھوں کٹی کے نا مٹی تے بن بنایا سی۔ اور اے سائیڈ وی تساں تکنے پے او۔ اس جگہ چ جیڑا نا بہت تیزی نال پانی پھیلی گیا وا ہے۔ اور کچھ دن نے تے پھر تے جناب اے سٹاپ پر پانی آئی جاسی، پھر تے اس سائیڈ جیڑا نا اچھنا جیڑا مشکل ہوئی جاسی۔ بوٹ سروس ہے جیڑی، او پہلے تساں کی پتہ نا اس جگہ تو جیڑا چلنی سی، لیکن اے سارا پانی آئی گیا، ہن او بالکل ٹاپ پر لے گئے، او تکنے پے او، اس جگہ تو جیڑا نا بوٹ چلانے ہن۔ باقی تساں ٹاپ پر تکنے پے او نا کہ کٹنگ پروسیس جیڑا ہے وہ کنٹینیو ہے۔ ہوا جیڑی ہے نا وہ بہت زبردست چلی رہی ہے، بہت مزے نی ہوا ہے اس لے۔ حالانکہ ہیٹ ہے دھپ نی وجہ تو، لیکن ہے کہ ہوا جیڑی ہے نا وہ بہت مزہ دینی پئی ہے اس لے، کیونکہ پانی کول ہے، اس نی وجہ تو جیڑا نا ہوا ٹھنڈی ہے۔ اے سامنے تساں تکنے پے او اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ اپر بھی کم جیڑا وہ کنٹینیو ہے۔ اور ہوا نا پریشر جیڑا تساں تک محسوس ہونا ہوسی تساں کی کہ ہوا جیڑی ہے نا بہت تیز چلی رہی ہے اس لے۔ اچھا، میں ہن تساں کی لئی کے جلاں، میں اج اس سائیڈوں انٹری کیتی ہے، ٹھیک ہے، اور ادھروں آیا ہاں تے اے اس پاسوں ہن جیڑا نا گھمی کے نا تے او پاروں جتھے او بیٹھے ہونے نے، پیسے ایسے لینے بوٹ آلے، اور جیڑا سریے نا سٹاک لگیا سی جتھے، اتھوں جیڑا نا مڑی کے تے اس جگہ پر جانا پیسی۔ پھر اتھوں تساں کی ویو کرانا ادھر نا کہ ادھروں کیا جا ویو لگنا ادھر۔ اس جگہ پر جیڑا نا میں اتھا پہنچیا واں، لیکن اے اگے سارا نا بہت زیادہ کیچڑ ہویا ہوا بارشاں نی وجہ توں، اور اتھوں بائیک جیڑا نا او کڈنا جیڑا بہت زیادہ مشکل ہے، اے تکنے پے او۔ اے کہ توڑو توڑ جیڑا نا، اے سارا رستہ خراب ہویا ہوا ہے۔ تے اے ہے کہ تساں کی اسے ویو اپروں نا اج گزارا کرنا پیسی۔ انشاءاللہ نیکسٹ اچھساں نا تاں پھر اپنے پرانے رستے پر ایساں، تے ادھروں جیڑا نا تساں کی ویو دکھاساں پھر۔ اے تساں ویو تکنے پے او رٹھوعہ خریام برج میرپور سائیڈ، اور جس طرح کہ میں تساں کی ہن بیس وچوں اپڈیٹ کرن لگے ہاں کہ میرپور سائیڈ پر جیڑا کٹنگ پروسیس ہے، او کنٹینیو ہے۔ اور ہن تساں کی لئی کے جلساں ٹاپ اپر، اور ٹاپ اپر تساں کی جناب نا ویو دکھاساں کہ میرپور سائیڈ اپر کٹنگ جیڑی ہے نا، او کتنی ہوئی گئی ہے۔ کیونکہ دوواں سائیڈاں پر اس لے کٹنگ پروسیس جاری ہے، اور اسلام گڑھ والی سائیڈ پر جیڑا کٹنگ پروسیس ہے نا، او عنقریب جیڑا ختم ہوئی جاسی، کیونکہ بالکل تھوڑا رہی گیا ہوا ہے، اور اس سائیڈ پر بہت زیادہ انہاں کم کیتا ہوا ہے، لیکن میرپور والی سائیڈ پر اجے کٹنگ پروسیس جیڑا نا، او کافی زیادہ ٹکیا ہوا ہے۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور ہن تساں کی اینڈ پر لے کے جلساں اور تساں کی کٹنگ پروسیس دساں۔ اے سارا تساں ویو تکنے پے او، بالکل جڑا آخری پلر ہے اس نے اوپر اور اس نیاں سائیڈاں پر تساں تکنے پے او نا کہ بالکل کوئی وال وغیرہ نہیں لگی ہوئی اور جنریٹر وغیرہ بھی اسے جگہ پر رکھے ہیں۔ اور تساں ویو تکنے پے او ہن منگلا ڈیم نا، اور سامنے تساں تکنے پے او جناب کٹنگ پروسیس۔ میرپور سائیڈ بھی اس کا کم کنٹینیو ہے اور اسلام گڑھ سائیڈ بھی۔ اور میرپور سائیڈ پر کٹنگ پروسیس ہے جڑا او اجے رہنا پیا، کیونکہ جتھے گاڈر ٹچ ہوئے وے نا، اس جگہ تک جڑا نا اے کٹنگ پروسیس ہوسی۔ اور اسلام گڑھ والی سائیڈ پر جڑا کٹنگ پروسیس ہے نا، او ہن بس اینڈ ہونے والا ہے، تھوڑا ٹائم رہی گیا ہے۔ اور اس سائیڈ پر جڑا نا کٹنگ پروسیس مکمل ہو جاسی، کیونکہ ادھر جڑا ہے نا عید تو بعد جیسے لیبر آئی سی تو ادھر کم جڑا کنٹینیو ہوئی گیا سی۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے او جتھے گول بنتی وی ہے نا، میرپور سائیڈ پر پھٹے لگے ہیں جس نے پر کھلی کے کم کرنے ہیں۔ اے ہے گو جڑی ہے نا پچی کے پھر بنی سائیڈ پر کرسن، بالکل اینڈ پر جتھے گاڈر جس لیول پر نا، اس لیول تک اے کٹنگ ہوسی۔ اے تساں ویو ہن سامنے تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا۔ دوواں سائیڈاں پر کٹنگ پروسیس، جس طرح کہ میں تساں کی پہلے بھی دسیا سی کہ اس مہینے چ جڑا نا اے پروسیس مکمل ہوسی، اور بلکہ نیکسٹ منتھ نے بھی جڑا نا کچھ دن لگسن میرپور سائیڈ کی مکمل ہونے چ۔ اور اسلام گڑھ سائیڈ پر کم جڑا ہے او نیکسٹ سٹیپ نا انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اور پھر اس تو بعد جناب میرپور سائیڈ پر جڑا نا سارا فوکس ہوسی اور اس سائیڈ پر کٹنگ پروسیس جڑا ہے بالکل فائنل ہوئی جاسی۔ پھر اس سائیڈ پر بھی جڑا نا او سیکنڈ پلر اور لاسٹ پلر نے درمیان جڑا بیم نا پروسیس ہے نا او مکمل ہوسی۔ اور جتنا ٹائم اے سارا پروسیس مکمل ہونا، اتنا ٹائم وچ جڑا نا پانی جڑا او بھی بہت زیادہ ٹاپ اپر آئی جاسی۔ اور دوواں سائیڈاں نی جڑی درمیان آلی جڑی جگہ نا، اس کی کنیکٹ کرنے تھوڑا ٹائم لگسی۔ اور اس ہن بالکل کولوں ویو تکنے پے او۔ کیونکہ اس نے اندر جڑا نا سپیشل کیمیکل یوز ہویا نا وے، اور عام جڑا سیمنٹ ہونا نا، او نہیں ہونا۔ اور اس نی مضبوطی نا تساں اتھوں اندازہ کری سکنے ہو کہ کتنے دن ہوئی گئے اور کتنے بندے جناب اس سائیڈ پر کم کرن لگے ہوئے ہیں، لیکن ہے کہ اجے تک جڑا نا اس نا کنکریٹ پروسیس جڑا او کنٹینیو ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ تساں کی دوواں سائیڈاں نی جناب اپڈیٹ دتی ہے۔ اسے نال اج نے ولاگ تو اجازت، تے جانیا جانیا جناب ماڑا چینل لازمی سبسکرائب کری جاؤ۔ اگر تساں کی ویڈیو پسند آئی ہے تو اس کی لائک کر چھوڑو اور پیارا جا کمنٹ لازمی کرے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔